اگریج نوشتہ کار نذیر ناصر موج مستی نذیر رازی اگوش تو ڈی سی کار گسا 4 روچے چٹھی بزور من تو دوئیں کزدارو کراچیا چکرے جنے کزدارا منی پوسٹ ماسٹری چکا سے پدا سعید صدب ہم کزدارا میں ہمراہ بھی تو پدا سعید صدب کزدارا چا کوئٹیا رو تو من تو کراچیا رویں من چٹھی زور تو ما سائیں کوچا سوار بیتنی دیں پا کزدار سخ سردت ما کاودا یوسف حال داتگت کے کزدارا ڈی ای او ات پیسر ناصر باد ہائی اسکول ایڈ ماسٹر ناصر آباد چا کزدارا ڈی ای او بوت شد کاودا یوسف مائے انتظارا بس اسٹاپا اشتا تگت مارا گاڑی یا سوارے کت وتی سرکاری کوارٹرا برتے کزدار موسم سردت بلے واجہا انگتا مارا کزدار پیش داشت دومی صبح سعید صدب بسا سوار بود دیں پا کوئٹا شو تو نذیر رازیہ جی پی او ٹریننگ سنٹرا وتی امتحان 2 روچا حلاس کت او بیگہا ما کزدارا کوچا سوار بودیں کراچیا شتیں مائے کشا پیرزالی گو ورنائیں جنکیا نشتگت منو نذیر رازی گو ہمیں جنکا عشق و عاشقیے چیرکش کا دل مانگتیں تاکہ بس کراچیاں سر بھی تو مارا وحد سما ہم مکپیت بلے نزانت کئی سفر مارا گرانا کپیت مغرب سارتیا ایردات ہمیں پیرزالو جنکا باز کمبلی گونت پیرزارا کمبل یک مسافرانی سرا بہر کتن تو گوشت کہ ایشان وطارا پیر بھی دیت وہ موچکو والا اگن جست کنا اریک کی وتی کمبلا وتی نامہ بکند بلے ظالم جنے کودا اشتاد کہ خدا یکی ای دوینا وتی کمبلا ندیاں ہم سائے گا ہوں چوکا بسا 2 پلش کمبل مانت بلے رائے سردیا مارا دا کراچیا کلپی کت حرام با تگا جنکا مائسرا رحمت نذیر رازی و انگت سے آئیارا کمبلی ندا تگت مداتیں بلے منی وڑی شیر سبز و مزن بروانیا جنک کی کمبلی مدا من چٹیرانتوں میں ہانک مچولی مارا گران کپ کراچیا یک روچی میں نشتیوں پدا ناصر بادا واتر کت مائیا پد نذیر رازی پوسٹ ماسٹری آرڈر کے اتکاں نذیر رازیہ پسیا اعلان کت ما کول 8 سنگتتیں ما 4 بوتل شراب و پیپسی 2 کریٹ زور تو ڈانچو پہ ڈنڈا نذیر آس پہ نوکیں بستگیں لوگاں انجوائے پارٹی ہیر کت صحبے 9 بجے پس کوشت پوست جا ٹکر ٹکر کت وادو مسالہ کتو مشکاک کت شرابانی سرا ٹاس بود ہر 2 سنگت بوتل شراب نوش بکن مابوئے کالے دو لال ظہیر نامہ یک بوتل شراب درد اشرف ظہیر و سعید صدب پارٹنر بودتا نذیر رازی و عباس زیم دیم پدیم بودتا او منی نام گو نذیر آصفہ بندک بود بچکم بورت شراب و پیپسی کے انجوائے مرچی بھی غزلت دیوانت موجت مستیت بری نورخان بزنجو پیر بود تو بری جگجیت سنگھ ڈکا ڈانچو پنن سراز اور تگت ہناگتا مابوئے کالد نشا بود تو بچکن گپ تو داشت کہ یار چو مکان پارٹی حراب بھی کم از کم نذیر رازی ہمیں گوشتانی آترا بکن کہ سہلا پش کا نگائے بلے خالد دارگ نبید اچانک کا سعید صدپا وتی دیمے گلاس یکتن کو تو چو مزارا اشتاد ٹھاک ٹھاک 2 شہمت کالدے گوشت بنانداد خالد دارگ بھی تو مناجت منا تو شہمت جت حبا سے شراب نوش کت پادت عباس چھوٹے دیگا شہمت خالدے گوشت بنا اشرف ظہیراؤں وتی نیم گلاس یک گٹ کت بلے پادا ہے کہ بدلا پشتا کنزے تو گوشتے اڑے مجا نیتے خالدہ سے شہمت چھیکا خالد برانز گت وتی دیمے گلاسی نوشے تو رازی سرا برانز گپ کے تو منا شہماتی جت اچانک کا نذیر آصفہ زمین داشت تو پادت خالد پشک چا پشتا گپ تو دیما گورجیا رازیہ چو مشکا چلوکینت خالد پشک ٹکر ٹکر بود خالدہ کائے داریت آئیے ڈانچوب ڈان سرازوٹ کہ اما ایشا منی پشک دیر بچکا خالد سہٹیں تو نذیر آصفہ وتی جوڑیے گود داد دیوان پدا خاموش بود خالد پدا آسے دیما نشت کو مشکا کا سرو چیر بود اگن کسی بیت کی گمانی ہوں نکود کہ دمانیا پیسر خالد لنڈران اوش چوب کو تک اسورا بچکا شراب حلاس کو تا
آصل مہر و ڈی ایم نصیرت کا دیگا 2 بوتل شرابت دا مغربہ بچک پورت بوتا ڈی ایم نصیر و آصل مہر آوتی جان کشید بچک کا ڈیکو اسپیکر بڑھا جتا شراب دارک بیت ریڈوی دب بورز بوت نرکان بزنجوا ڈانچوپ ڈنگو کازیا بڑھا حد مرچیگی ہی وانند کے بانداتے ہومیتے مرچیگی ہی وانند کے بانداتے ہومیتے زندہ وتی تاوان دان جاہل گو شرابا زندہ وتی تاوان دان جاہل گو شرابا اناگتا اشرف ظہیرہ سید صدپ پرپٹ اسٹارٹ کت سید صدپ گوشت صبر ظہیر چست بود کے پادانیا بیا منی پرپٹا دمبرتا گیشیں بار چسکت نکا اشرف ظہیرہ جت ولی برو کے اشرف ظہیر بلکہ سید صدپ کیت کو پدا کئے کجا بود من چیزانا اناگتا گندا من نظیر آصفے لوگے پشتا کنٹے سرا نشتگوں نظیر آصف ڈلیے شیپا بورس وتی لوگانی کشے بندے سرا چا شانوں کا کنموش کنا جہل لے رہا گاہت شرابا کنے گو مردم نندی تو شانیت آصف شانانو دیما روانو شانوں کا لپاشان دیما کنزانت ادا چا منی یاداشت کلم بند بود دومی صوبہ وابا کے پادت کو وس کت بل وطارا نظیر آصف لوگے کنٹے سرے نندگا پد ندیس من چون لوگا ات کگوں برو بارے بازارا بگندے سنگتے حال بداں کہ دوشی کیا چی کو تگو کیا ہیچنا کو تگ بیگاہ درست سنگت گو دیگا لہتی سنگتا یک جابوتا کسی اگوشت منچ شیران ہوٹلا آرام باگا چپیدا کو شیران دیوان کو تک کہ دوشی برکت شر نہ کو تک ڈیسی دفتر کارائیں نائب لیویز آئیے نیمگا چارت نہ کنا من حیران بتوں کہ من چی کو تک گشتی شیرانہ گشتک دوشی برکتہ باریں کجا شراب وارتک چمودہ تتران بودتگو تچکا ٹی وی دیما وشتا تک ٹی وی سنجدہ تے فلم سڑک پیر بودتک برکت ٹی وی دیما وشتا تک کہ سنجیا مچارت مرچی منا بچارت دا فلم حلاس نبودتک وتی جاگہا بودتک پدا تتران بودتگو وتی لوگانی نیمگا شتک ابا سے لوگے مردمہ گشتک کہ ابا زیم وتی لوگے چانٹے دیما گوکو بودتک ساک نشہ بودتک مردمہ جس کو تک گوڑا برانس گپتک کہ منی بانے دیما چو برزیں پادیاں کیا بستک من چون سر بکپوں لوگاں بروان اشرف ظہیر شفا پسیا سوار بھی دوئیں گوشانی داری تو کک جنگے بھی پیتی جست کن کہ چون بچہ زنگانو کے پسا سوار بے اشرف ظہیر گشید ابا پیری ایتی چم کمزور کو تگاں اے پسی نہیں ڈاکٹر یونس درشان پرپٹیں پدا پیت اشرف ظہیر اوش چوپ کن لال ظہیر لوگا روت مچے سرا سر کپیت دراز جست کن کہ ایرہ تا مچے سرا چے کنے لال ظہیر گشید بنا گھر میں رواں بانے سرا وپساں دراز گشید بلے مچے سر چیا روے لال ظہیر کو زورا کندید تو گشید کہ لالا دراز ترا شراب نساچید شراب ورگ کم کان کہ منا گشے مچے سرا چے کنے یہ مچے نہیں بانے بان دراز حیران بیت کہ شراب من وارتگ یا لال ظہیرہ نظیر راضی و سید صدب تچکا نظیر راضی لوگانی دیمے شیپا نندان دا دیران یکی دنیا دیما گریوان پدا نظیر راضی شپے 2 بجا وتی دکانا پچکند کے بلکن گرا کی کہت سید صدب تچکا کلات سرا روتو کندید کہ نیمرو چیں بلے ناصر باد مردم وہاباں دیگر اندی من نظیر آصف نظیر راضی و عباس زیمیہ 10 منٹا بوتلی شراب چنڈین پرپٹ یکیا پمشکا آہمانا نبرد گون کہ لوگ منی نزدیک کر یہ تچکا شپے 2 بجا پرپٹا شیپا ایرکانا تو بازارا پترا نظیر آصف کمپانیا سر کپیت پادی کمپانی تہا پادی ڈنڈا چو پرپٹا کمپانا سوار بیت او بشانگیا سنگ جان یکی چا بشانگا ککار کان کہ کھائیں نظیر آصف پوتی ناما دن تو گشید کے منو بیا منت آچیں مرچا تحت سرا سیرت کے بوشت نظیر راضی و عباس زیم چارا ای مارا لٹواری نیت دوئیں دستا سرا کنا تچ کے بارے کے تیس تچید نظیر آصفا چمپلے تائی دستا و تائی پادا کمپانا چا دور کن تچید مردکار ہم پشتے بیت ککار کن کے بغیر مردہ آصف جان چیریے مسیطہ پتریت شپے 6 بجا بانگ داں مردم گشت واجہ حیدر بودتگ صبح سرا عباس زیم چطور سو بنامیا کراچیا رود
نظیر آصف وتی گڈی سہا گومازیا بار تو نظیر رازی دا سایہ روچا انڈر گراؤنڈ بھی یک رندی ہارون سرا مصیبتی کپی تو فیصلہ گچکیے دستا بھی نظیر رازی پتا گچکیے ملک گون بھی پمشکا ہارون روت نظیر رازیہ گشت وتی پتا بگوش بلی گچکیہ گشت میں کیسا ہلاس کن ہارون و نظیر گچکیے ملکا رواں نظیر رازی وش گپے و تو ہارون کے مچکدگا پترا گوڑا نظیر رازی وتی گلاہگا شروع بیت کہ من وط گچکیا گو گپ کنا بارے چون منی گپا نزوریت گچکی بزا مچے چیرا گون دہکانو شرکان اندوک بیت تو رازی گپا اشکن کے رازی گشگا بیت اگر گچکیا منی گپ نازورت من انجن شکر ما کنا گچکی وتی مردما گشید کے بغیرت نظیرہ رازی گچکیے گپا اشکن ہارون گشید بتچ کے تومنا پساریں نظیر رازی وتی ساہاگو ناپادا بار تو دگا سایروچا انڈر گراؤنڈ بیت ماں بازی رندہ کو سنگتا شپا کرگوش کے شکار و پکنکا شتگی ایوب لنگ کے کامریڈ نامہ مشہور ہیں آہم گون بودتک شب کے بودتک سنگت دو ٹولیا پرپٹانی سرا شکارا شتگا یکیا پرپٹ زورتگو دمیا توپنگ گون بودتک شکار کو تک بلے ٹولی کے واپس بودتک گوڑا ایوبا درستنچے گیشتر کرگوش گون بودتک سنگتا ایوب توصیب کو تک یک شپی باہو و ہا پرپٹی لیٹ دیا وہ اشتارینا دا کے نسیم و اصل مہرا ایوب گشت من سائن جتگی کرگوش کا 500 کلدارا بہا زورا اور دیگا 5 کلدار پیٹرولے دیا اور سیدانک تیر ہم دیا اصل مہر گشت تی دماغ خرابا مارا بچکانی دیما نامو دب کنائی نے یہ میں صوبے سارے عرض بندہ ایوب گشید من ہو ایشا حمودہ بران ای پدا ہم عرض بند شما بس خبر مکنید کہ کرگوشک ماجتگا اصل مہر و نسیم فکر کنا خرابی سودائی نہیں پمشکا ایشانی سودا بیت ایوب پدا درستان چا گیش کرگوش گون بیت عرض بند وحدہ ایوب توصیب کے بیت گڑا اصل مہر گشید منی لاپ دردائیں ہر یک کے اصل مہر ای لاپ درد کوڑوارڈا ذات کے راز بچہ گشت وتی لاپا درد مپرما دلے گا زبانہ بیار گوڑا حاصل میں ایوب شپ سودائے رازا ڈننا کن تو گشید شپا ما کرگوش پا کرگوش کی او ایوب لیٹ پا لیٹے درست کنداں او ایوب رازا سرپد با ہمی نیاما کہ من دوبر مسکت آہگے چنولا چاہتا گوڑا یک بیگا ہیا من سیاہو نظیرہ مسجد دیما توار کت کہ بیا منی لہتے اصابہ نبشتائش بکا مسجد دیما سیاہو نظیر کلپی پودنیو سوپاڑی دکانی استر من حمودہ نشتا کلمیو کاپی من داتو گشتی منی ٹیلیکس سے ویزا ہتکک من 15 روچے واسطہ دبئی روگاؤں 3000 کلدار منی گورا درکے 13000 ٹکٹ قیمتیں ٹکٹ واجہ اناداں دبئی چکے کایاں گوڑا آئیے ذران دیاں دیگا 4000 کلدار اسا کے کرا پا 5000 دیما بدل زورا ایشانی حسابہ بکن من گشتی 17000 کلدارا آئیے ہوتی سر کچیں تو گشت 17000 کلدار منی ہرچ بود دبئی منہ ہچ ہرچ نبیت منی برات بشیر حمودیں 15 روچا منی ہرچا برداشت کا سامان ہم منہ زوریت تو دا بزن دبئی کے ہرچی ذرے منہ رسید ذرہ سامان نکنا پدا بشیر منہ 20000 کلدار و وشیہ دا پدا ہرپکانا رواں کہ او دا برکت آئیے منہ چارے تو گشت بلور برکتہ زانے من گشت ہاؤ گشتی میں سیادیں برکت زی سیم مردم با او مردمی کے ساسا 5000 کلدارا چکو پد نبید سیم مردمی 5000 حسابا چونت با من گشتی 1,50,000 گشتی تو 1,60,000 نبشتہ بکن دو مردم گیش درکید بعضی ملکی مردم و شر سنگت ہوں بیت چھ بروسا آہاں ہم داد سیاو کیٹو سنگریٹی بندات کہ آئیے بدبویا جاگا سرازور اور فکان سائروچا ننداں پدا دبیا محمل زیے کے را رواں خود کریم و سعید ہوں عموداں وہ دگاؤں بازی ناصر بادی ہاس یہ ہم سیم مردم باں بلے تو 35 مردم 5000 حسابہ نبشتہ بکن تاو زانے جاگا دبئی وتی ملک مردمی کے گندہ آہانی دل چنچو وش بیت
ای چونت با من گوشت 1,75,000. سیاو سنگریٹ دوت گول کوتن تو گوشت پدا حلے نہ رواں نوربخش ڈینکے کر رہا منی شر سنگتی پدا ہودا طالب گپور دگا باز ناصر بادی ہس آیا لنکوکانی سرا حساب جتو گوشت سیم مردم حسابا منی حیالہ تو پیسرا 1,50,000 گوشت گندے من گوشت ہاو من 1,50,000 دگا نبشتا کت پدا ہناگتا آیا وتی سرا شہمات جتو گوشت اڑے منچا شارجہ و اجمانہ بیالتوں دبئی اچھا نزدیک کی پیسرا من دبئی اچھا شارجہ و اجمانہ رواں گوشتی ہودے مردم تی حیالہ سیم مردم با من گوشت من ذات نہ کنا بلے سیم مردم بود کنا گوشتی 1,50,000 نبشتا بکن 10 مردم منامہ درکت من 50,000 نبشتا کت راسل کے میں آؤں سیم مردم بیت من 1,50,000 دگا نبشتا کت گوشتی بازارانی تاروتابا کساس 10 مردم انچیوں دپا کپیت کہ آہنی جاگا زانگ نبیت 50 دگے نبشتا بکن آئیا کامی پکر کتو گوشت کہ منی حیلہ دگا جاگا نبیت باری تو میں ٹوٹلا منا بگوشت چھونت با من ٹوٹل جاتو گوشت 37,000 8,09,000 آئیا ترندہ ترند وتی زانسرا شماتی جاتو گوشت منی حیالہ چائی بی بی من دلا پکر کت ای بی وکو پہ چاہا بور من گوشت حراب نہیں آئیے جمعہ توار کو تو 2 چال لوٹائیں گوشتی کراچی وتی لوگے واسطہ پلنگ کباٹ و شوکے سو تربتا چا ایرانی قالین و بگرو بدارا 35,000 روت من کے واپس ناصر بادہ کایا من 8,50,000 گون بیت 50,000 دگا شوکے بانے بنداں تائے سمٹ کنا سامان چا کراچیا ساریا گون باں 20,000 کلدار ہوتی وامان دیا آئیے کامی پکر کو تو گوشت منی حیالہ ابدیے کے را کوٹیے بہا گرا 50,000 وشیہ دنتے مردم چا ہمک مائے باڑے دیا گا چٹی 4,02,000 پی کپی زوراں پٹرول دکانے کشا دکان وتی گاڑی وتی پٹرول چا کاشا پا ارزانہ رسید کم میں حیالے کو تو گوشتے تی حیالہ واجہ مولا حسین وتی برپے پکٹری چونتا بہا کا آئیے آواز جھلتر بود تو انگو آنگوں چارتے من گوشت 20 لاکھ کا گیش نبیت گوشتی 2 سال تہا زورانے پدا وتی دپی منی گوشانی کر رہا اور تو گوشتی تی حیالہ کوجا وتی پٹرول پمپا بہا کا من گوشت ہاو پرچا نکنتے 20 لاکھ کا وشیہ دنتے گوشتی پکٹری زورگا پد دگے 2 سال راند زورانے من گوشت سے آو تو باغی پرچا نزورے یکبری آئیے دیم تہار بود تو گوشتے من سے آو موگوش مردم نیم نام چیا مردمہ بندہ منی وتی نام نذیر احمد شرط تیرے بائدی منا مردم سے آو توار مکنا پدا گوشتی تی حیالہ واجہ تارک ملکہ گشتر پائدہ ماں یا گچ کیے من گوشت تارک باغ مستریں تارک ملکہ بہا بزرگ آیا انگو آنگو چارے تو گوشتو صبر کا من نشانی کارا کنی منی دماغا شریں آئیڈیا آت کا گندے من گوشتو بنائیں مردوں میں بے بلے منا بیال مکان من پادت کو دلا گوشت اگاں کمی گیشتر بنندے اس سے آو تر اصلاح جان کہ یا فیکٹری پیپسیانی جوڑ کنو کے جا گیا کار بیکن یا منا پیٹرول پمپا کار بندی من گوشت منی سنگت اتکگا من رواں گوشتی شریں من تچکا گل محمد گلیے استری دکانے بنچانی سراحت کا کہ نظیر آسف و نور احمد نشتگا تھا من بچکندانا تو نظیر آصفہ گوشت ہیرن کے یو کا بچکندانے من گوشت تھاو گوشتی روان سیاوہ درگی جا سائے ہفتہ پد من انادیست کہ گوادرے بسا سوارت من جوسکت گوشتی روان سیاوہ درگی جا اشکنگا دبئیہ کے واتر رت کا ذرے 8,000 بودتگا منی 16,000 کلدارے پھر ناصر باد اتکا گوتی ایدگے سامانی بہا کو تگن تو گوادرہ شتگ شمروچا ترسا منی کرا مان نتر تک منا کندگا کہ لک پتی سیاوے سر کجا کب تک یک روچی من ریسے کارگسا کارا ہتوں منی واسر کارے پت کو منا حال داد کہ منچا ناصر بادہ پیدا کو کراچی چا ہمانے کونسلیٹا ٹیلیفون اتکا گشتگش کے شوکتا بگشتی جواب چا ہمانا اتکا وطار زد میں گورا سر بکن
من چٹیپت کمشنری کالونیا ہت کو من لوگا پمشکا نشتوں کہ دومی روچا تنکا بوگا ہے شپ من حمودہ گوازین صبح تنکوا کو تو 12 بجا بازار ہت کو گو میار پیکپا ناصر بادات کو 2 روچ من گو وتی چکاں گوازین منا ہروڑا وتی سفر دیما برگیت انجام بابتا من فکر کنگ نلوٹت من نلوٹت کے فکر بکنا منی چیبت منیو منی چکانی زندگی و شریں وڑیا گزگاہت بلے دنیا بہتام منا سراکنگی نایتا کاپر راستی نیمگا ما درست تگرد سرا نشتگتے من منی مکہیں مات گلین منی گوہار زامات و نشار گلین یاسر کٹا تو سک ملورت ہر یکے چم مرستا کس اچگی نہت من حیرانتا کہ کیا بچارا او تسلا وتی دلا بدیاں یا ایشان وتی ماتا گوہاراں وتی لوگیا یا افضلا کہ کاپرا ہما کپو قاسم چکا لہباہت وہ سرپد ہم نہت کہ آئیے پت چرائیے چا دور روگائیں باریں پدا واتر بیت یا وحدے گرانے پنجگ آیا مدام واسطہ بھیگوا کنا زامات پیک اپ اسٹارٹت من پر اوگے واسطہ ساڑیا تو خدا بزانت کہ چونے سہتیت کا سچگی نہت درست حیران و پریشان تا مات منی نیمگا روک روکا چارگاہت چمانی عرصے چمانی تہا اشتا تگتا آئیے چمانی تہا نیلے زریعت کہ یوکا من وطارا گندگاہتوں گولینا کسانو کے دارو کے گونا تو تگردہ انچو زور پر دیا گاہت کہ گوشے آمنا سورگا نہیں لگاہت آئیے دلاہت کہ من چوتی جاگا سورت مکنا آئیے لوٹ چو کلمپوگا اشکتا من پادت کو اشتاتا شر اما شمارا اجازت کنا آئیے منوتی امبازا زور تو گریوگا بود آئیے پجیا درست گریوگا بودتا اما منا کمزور مکنت منا پا کندگ اجازت بکنت دنگرانے سفر ارزان بھی بیت بلے آ کجا منی گپا گوش دارگا تیارتا ہر دیما چارت ہرسا گلی نے چمانی تہا ارس ہنچو ترپگاہتا گندے کے روچ نیمروچا چون ترپیت من کیا تسلا بھی دیا کیا بسہ ڈینا منا ہچن بیت شمی درستی نانی نیکی دعا منا گونا بچار من پدا واتر کایا منی لوگ بانو کا چارت من چارت وتی بگلا یاسرو گو ارسیگی چمّا گوشت ترو تئی چوک کسی گپا نزوریت اشیا پیسلا کو تک اجازت کنگون دوہاں کے ماتے دوہاں مزنے طاقت مان بھی ماتا پدا منا ہمبازا زور تو گوشت ترا حلہ مدد بات من درست یک یک کا اجازت کو تا لوٹا پی کپا سوار با افضل چم منا کپا مدام وڑا تچان بود منی ہمبازا حد وتی کسانی دستی منی گردنے ہار کو تن تو گوشت من کایانگو من رواں پتو بسکوٹ کارا من وتی دستا یہ سرا سمار تو گوشت ہننا بس منا برگو آئیے مدام وڑا گر بس گولینا ہوں وطارا رسین ابزو حبا بگوش مارا بیال مکان زود بیا گولینا وتی دست منی دستے سرا ایر کوت کہ ابزو مودانگو لہباہت ہننا بس من روانگو آئیے وتی سر سوریں تو گوشت ابزو پتو سینکلے بیارا سینکلے آؤ دگا دگا چلانچ دگا دگا ہاں موج چروک شر من رواں درست چیزا کارا من افضل ایر کوت یک بری پدا درست اجازت کوتا و پی کپا سوار بودتو مزنی دروازگے کرا دست منچا پی کپا کشت آ ٹاٹا کوتا شیرائے گیرجا نظیر راضی ہوتی پرپٹا گوات مان کنگا ہت راضی منی سفر حالا سیاد و شپا من اجازت کو تگت گوشتگتی اید رچ کو داراں ای اسکول و اسپتالا آد راجیں کمپان گو سنگانی بانا درست شرری سرا بچار کہ من تنیگا اش نکو تا کہ کس شدیگی شیرانی پنجرائے چا درد کا گو سلامتیات کا من بچکندے تو حجازت کو ناکو اسا پیک اپ گونا تو تربتا روگا ہت من ہمائی ہم سفر بودتوں سے مسافر دگا سوارات اور 4 دگا رہا آئیے چسکو داما تربتات کے من پدا شہید چوکا ایرت کو سوزکی گپت کمشنری کالونیا شتوں
من ناصر بادا ہچ سامان گون نہت من وتی سامان کالونیا تیار کتگتا و سفری بیگی تہا ریڈی کتگتا من کمشنری کالونیا وتی بیگ زور تو ہما سوچ کیا گو آزاد دش ٹرانسپورٹات کو کراچی ٹکٹ کے بیگ ٹرانسپورٹا ہیر کو تو زور بازار کودا انور و نئی میں لوگا شتو مردین من حجازت کو تا جنین روتا پا گودے دوچ گیا تھا من کے حجازت کو تا نئی میں گوارا گوشت پیدا شریں کاری آئے چکانی دیما نشتگے جان ہمرائیں چیا روے وطا حضاب کنائنے من گوشت زندگی مانا جنے بغلا کنگو وپسگ نہیں منا اجازت بھی دیے کہ بازار آؤں کار ہس ٹکٹ من گپ تک درستاں ہوتی نیکی دعا گومن گون کو تا بازار من یک سنگتی ہوں ندیس وہ آسا پہ کارگس ہم بندت شوکا تیاتی لفظہ کی ہونڈ ہم ویرانت من پدا گلرنگ اوٹلا ہتھ کون چائے ہارڈر داد وہ ایوکیا دمانی واسطہ گوتی ہمرایا نشتا وتی کاغذ و ڈاکومنٹ شریع سر چارتا کہ بلکہ چیزی بیال کو تک بلے درست من گونتا شر ساعتیا گو ہاموشیا گلرنگ نشتوں او پدا ٹرانسپورٹات کو مردم ڈننا نشتگتا و حمال کوچے سر سامانا بند گئے تا کوچ یک بجے نزدیک کا پا کراچی واسطہ رہا دک بود منی پجیا بازی مسافر گونت بس پورت ہچ سیٹ آلی نہت کوچے سفر وشت بلے منی جندے سا ہچگی نہت من وتی کا گارتوں منا مزنے چکا سیا روگیت سی چار پریدروش میں کار ہوں منی ام سفرت بلے من گوں وطا دلگوشتوں چھم کوچا چا ڈند رچ کو دارا سکا تھا کہ چو تیرا پشتا رو گایا تھا اور من گو ہمیں حیالان دوچارا تھا کہ بارے منی چسکتگی گام پمان شریں گامی بیت یا کہ زندگی یا ایو کا یک افسوزی بیت باری منی بہتے لکیرا پم منی باندھا تھا چھ تیاری کو تک من گو ہمیں پکرن گارا تھا کہ بارے مسافرہ وتی گانی جتا یہ گیشتر درد بیت یا گندگا گیشتر وش بیت اللہ بزان کہ کئے باریں پدا کدی ہرچی کہ چوئی درچ کو داراں گو تندیا پشتا روانہ دیما آہان با یا زندگی ایو کا منا دیما باریں برام بیت ہو بس باری زندگی دوبار پدا ایشا دیست کنا کے نا باری پدا کو ایشا دیدار بیت یا زندگی منا دیما بران کا من زانگا ہتوں کہ وطارا مزنے مشکلیا گرانی چکا سے تہا دورتیا گا ہتوں بلے وتی ہی گامے سرا منی دلا وشی ہوں بوگا ہات منا چا ہر الزام و بہتاما آزاد بوگیا و پا ایشانی واسطہ من وطارا پا ہر والی چکا سو مشکل واسطہ تیار کو تگت بلے درد گوں وتی گانی جتائی گت پم منی ہی گامے واسطہ منی لوگ صوبے بیلا چون گمی گت اشیا منی دل زانا گاہت پدر دتوں پوتی لاڑ کے جنک کے گدا کہ دراہگے سہتا آئی سکول شتگا تو من ندیس درد منا افضل واسطہ بے قصاص بوگات کے بارے منی لوگے نیاہگا پد کئے کیا جسکان کے ابا خجا شتگ ابا گشتک کے رواں پتو چیکال چلاں چروب کاراں گوڑا ابا چیا نیت بارے ابا خجا بیت یاسرہ کے منی بے قصاص ضرورتیں نو کی وش و سلامت بتک پدا بارے وحد منا گو ایشا ہوار کانت یا مارا درستان جتا جتا چکل دا ایشانی ارسانی دیما کہ کیچو نہنگے ہار پشل بند بارے وحد منا ایشانی ارسانی پکانگے محدانت کے ندا کوچ سرجمی روچا گمنی حیالان تاتک شپا آورانا منی دلا ورگ نظر چائے کوپی زور درستان چا دور نشتا پدا سرجمی شپا کوچ دیم پا وتی منزلہ روانت بلے منی منزل منی ہم سفر منی دنیا درست پشتایتا گوڑا منی حیال پکرو لیکا منا دیما چیا برانتا منی بہت منا کجام دیما برانت شرطر نہت کی منوتی چکانی دیما بیتینو آگوں وتی چما رودگا بیتستینا شب وتی ہم سفر یک جائیے بگوازیں تھے باریں دلا چیچی ہاتھ کو بانگوائے وحدہ وابا مناوتی حارامی ہم بازا واب گیت دمی روچا میں سفر رہا گوست روانے پا بلوچی وش شعر و شاعری
یا آزما کو نوشتے گوشدار گو چارگے واسطہ چینل ہلم سبسکرائب بکنے